چون حسین تنلوسده دورموشدو ابوالفضلین گؤره. شه قاباغیندا او دا ایستیردی یاخشی سان وئره. سطوتیندن دیدی شام ایله عراقی بیر-بیره. دوشمنی قالخیزدی، شه گؤردو، سونرا ووردو یئره. قان گؤزوندن گؤردولر، اشک تر اوستوندن گلیر. دؤندو اعدایا ال آچدی پنجه‌ی تقدیر تک. دوشمنی قاتدی قاباغینا آجیقلی شیر تک. شیر تک، تکبیر تک، عباس تک، شمشیر تک. شیر تک، تکبیر تک، عباس تک، شمشیر تک. برق تیغ باد پاییز ائتدیگی تأثیر تک، قول قول اوستوندن یاغیر، باش پیکر اوستوندن گلیر. التماس دعا، باشینیزا من دولانام. بیر ده هم هر دم سسلنیر، بیر ده هر دم سسلنیرسن، تؤکمه گؤز یاشین، حسین. التماس دعا. التماس دعا. بیر ده هر دم سسلنیرسن، تؤکمه گؤز یاشین، حسین. راضی‌یام، راضی‌یام، جان شیشه‌مه دیسین اجل داشین. حسین، من کئچیم باشدان، ساغ اولسون بیر سنین باشین. حسین، قیزلارا دئ، قورخماسینلار، ساغدی قارداشین، حسین. ائیواه، ای. التماس دعا. قیزلارا دئ، قورخماسینلار، ساغدی قارداشین. حسین، برق شمشیرین اجل تک صفلر اوستوندن گلیر. یول تاپانمیر قاچماغا، لشکر قاچیر ساغا سولا. جنگه قوللاریم آچیلمیر، حیف اولا، صد حیف اولا، حسین. خیمه‌ده قوللاریمی سن باغلادین، سالدین یولا. اذنیم اولسا باغلارام شمر و سنانی قول قولا. حیف، اذنیم یوخدور، لشکر، لشکر اوستوندن گلیر. صفلری پوزدوم فراتی، آللام الان سیدی. سو گتیررم، سو یئرینه آخسا گر قان سیدی. سو متاع عشقیم اولموش، قیمتی جان سیدی. سنسیز آمما ایچمه‌رم دونیا سویوندان سیدی. چون بابام جام الده، الان کوثر اوستوندن گلیر. راوی نقل ائیلر، بیر آز گئجدی، دولاندی منظره. نقش امیدی بر آب اولدو، پوزولدو یکسره. گؤردوم عباس آز قالیر دوشسون عقاب اوزدن یئره. ال وئریب جرأت اونون السیزلیگیندن لشکره. قاره معجر زینبه هئی معجر اوستوندن گلیر. بیر ده سسلندی حسین، گل سینه‌مه گلسین غمین، آی قارداش. بیر ده، آی، التماس دعا. بیر ده سسلندی حسین، گل سینه‌مه گلسین غمین. اولدو دامنگیر اولان اللر نثار مقدمین. قالدی اللرده گریبانی بو السیز ضیغمین. من خداحافظ بو شمشیرین، بو قانلی پرچمین. بیرباشا 17 خنجر، خنجر اوستوندن گلیر، آی قارداش. یا حسین. گؤردولر عباس رجز تک، جوهر اوستوندن گلیر. اود تؤکور نعل عقابی، آذر اوستوندن گلیر. آهی آه اوستدن چکیر، جبریل جاء الحق دئییر. هئچ نه لبلر صدق ایله ذکر حق مطلق دئییر. آری، آری، ذکر حقی سابقون اسبق دئییر. پرچمینین شقه‌سین یئر اسدیریر، حق، حق دئییر. فضل الله صوتی عرش داور اوستوندن گلیر. باشدا ارواح رستم، سلطان روز واپسین، دوره‌دور بیک از حسینین خنجری کسکین، کسین. توتیا ائیلور ملکلر خاک پای اقدسین. جعفر طیار توتموش پرچمین بیر گوشه‌سین. عطر جنت اول زمرد شهپر اوستوندن گلیر. بارک الله رتبه‌ی اجلال و شأن و جاهینه. نقد جانین زاد راه ائتمیش سبیل اللهینه. رعشه سالدی سطوتی شمرون دل گمراهینه. گؤرجه‌یین سعد اوغلو قاچدی ماردون خرگاهینه. سسله‌دی دور حیدر الان خیبر اوستوندن گلیر. التماس دعا. آتلانیب مارد میسر بیلمه‌دی تأخیرینی. گردنیندن آسدی طوق نکبت و تقصیرینی. نیزه‌سین گؤتدو حمایل ائیله‌دی شمشیرینی. جابجا ائتدی کمند ایله کمان و تیرینی. باغلادی غیظ ایله خنجر، ششبر اوستوندن گلیر. وئرمه‌میش عباسا سعد اوغلو مجال گفتگو، چالدیریب طبل مسرت، ووردو بانگ طرّقو. نور ظلمتله ائدیب بیر عرصه‌گهده روبرو. ماردون رنگین قیزاردیب زهر ما فیه سبو. ری هواسی ایله چیخیب سیم و زر اوستوندن گلیر. مارد اویناتدی آتین، باخدی حریفین شستینه. طاق ابرو، طول بازو، پنجه‌ی خوش‌دستینه. چهره‌ی روشن، قد رعنا، دل وارستینه. تر آخیر گؤردو محاسن به هم پیوستینه. دانه مروارید تک مشک تر اوستوندن گلیر. قویمادی ابلیس اونو دست ارادت وئرمه‌یه. من بؤیوکلریمدن، اساتیددن اؤیرشمیشم کی، دوشمنین سؤزون گرک یاواش دئیه‌سن. قویمادی ابلیس اونو دست ارادت وئرمه‌یه. امتحان عشق و مردی و صداقت وئرمه‌یه. آچدی نحس آغزین ابوالفضله نصیحت وئرمه‌یه. سسله‌دی گر حاضر اولسون دست بیعت وئرمه‌یه. نعل نعلینین فراش گوهر اوستوندن گلیر، حیفسن. یاخشی جاوانسان، جلب ائله تحسینیمی. حق تانی، مطلق طریق دینیمی، آیینیمی. ابوالفضل جانوبی جای امان بیل، سایه‌ی تأمینیمی. احتراماً اؤپ بو زانوبند فولادینیمی، قوی سنی اؤلدورمه‌ییم، سؤز لبلر اوستوندن گلیر. قویمادی، قویمادی بو سؤزلره شیر خدا اوغلو محن. سسله‌دی لاف و گزافین قورتار ای شوم و دغل، مرد سن.